جمله اراڪين ۽ حاضرين درٻار، اڄ جو ڏينهن هڪ مبارڪ ڏينهن آهي جو سومري خاندان جي چشم و چراغ شهزاده عمر سومري جي رسم تاج پوشي ادا ٿي رهي آهي. شهزاده عمر سومرو زنده باد! شهزاده عمر سومرو زنده باد! منهنجي پياري امي، تنهنجو عمر اڄ تنهنجن دعائن جي سائي ۾ بادشاهه بنجڻ جي اجازت چاهي ٿو. منهنجيون دعائون هردم تو سان شامل آهن ٻچا. رب العزت مون کي عدل ۽ انصاف جي رستي تي هلڻ جي لاء عزم ۽ استقلال عطا فرمائي. حاضرين دربار ۽ محبان وطن، هي حڪومت، هي تخت ۽ تاج، جنهن کي اوهين سڀ متفق ٿي ڪري منهنجي سپرد ڪري رهيا آهيو، منهنجا ڪمزور بازو انهيء قابل نه آهن جو مان اهڙي بار گران کي اڪيلو سنڀالي سگهان. درحقيقت صحيح نظام حڪومت ان وقت قائم ٿي سگهندو، جڏهن اوهين سڀ گڏجي همدردي ۽ صداقت سان حڪومت جو تعاون ڪريو ته پوء يقيناً اسان جي حڪومت دنيا جي عظيم ترين حڪومت ڪوٺي ويندي. سلطان عمر سومرو سلطان عمر سومرو سلطان عمر سومرو. اي حسين نازنين، ڇا تون منهنجي شريڪ زندگي ٿيڻ پسند ڪرين ٿي؟ جواب ڇو نه ٿي ڏين؟ شايد منهنجو مطلب نه ٿي سمجهين. ڇا تون ٻڌائي سگهندين مان ڪير آهيان؟ جي ها، اوهين سنڌ جا بادشاهه آهيو. نه نه، تو جهڙو هڪ انسان. ڇا تون شادي پنهنجي والدين جي پسندي موجب ڪري رهي آهين يا پنهنجي مرضيء سان؟ بادشاهه سان شادي ڪرڻ ڪير پسند نه ڪندو حضور؟ اگر مان سڀاڻ فقير ٿي وڃان ته پوء؟ توبه توبه، اهڙا بدسمانه الفاظ زبان تي نه آڻيو. مون کي وفا جي اها زنده تصوير گهرجي، جا فقط محبت سان خريد ڪري سگهجي ٿي. حضور انور، عالم پناهه، هن زماني ۾ ههڙي عورت جي تلاش جي لاء اگر تمام دنيا جو سفر ڪجي ته به ڪانه ملي سگهندي. تلاش جاري رهي ته منزل خود بخود مسافر جي قدمن ۾ هلي ايندي آهي. او ماروئڙا، او ماروئڙا، تڪ تڪ ڌنڪ ڌنا ڌنڪ ڌنا ڌنڪ ڌنا. تڪ تڪ ڌنڪ ڌنا ڌنڪ ڌنا ڌنڪ ڌنا. او ڪو شرمگي نگاهن سان، او نگاهن سان. او ڪو شرمگي نگاهن سان، او نگاهن سان. اڄ ٿو مسڪرائي، اڄ ٿو مسڪرائي. تڪ تڪ ڌنڪ ڌنا ڌنڪ ڌنا ڌنڪ ڌنا. تڪ تڪ ڌنڪ ڌنا ڌنڪ ڌنا ڌنڪ ڌنا. حضور، هي اوهان جي شان ۾ گستاخي ڪن ٿا. ٺيڪ آهي، انسان مصيبت جي وقت خدا جي به شڪايت ڪرڻ لڳندو آهي. جيڪڏهن انهن جو بادشاهه غفلت جي ننڊ ۾ ستو پيو آهي ۽ رعيت جي حفاظت نٿو ڪري سگهي ته پوء انهن کي پورو حق حاصل آهي. ته ان کي تخت تان لاهي زمين تي ڦٽو ڪن. راهه ۾ تنهنجي نيڻ وڇايا، راهه ۾ تنهنجي نيڻ وڇايا، تنهنجي ڪريان غلامي، ڪريان غلامي، تون ناچين ٿو مون وٽ پيارا، تون ناچين ٿو مون وٽ پيارا، تنهنجي ڀريان سلامي، ڀريان سلامي، اچ منهنجا سهڻا، اک منهنجي ڦڙڪي، او اک منهنجي ڦڙڪي. باادب باملاحظه هوشيار حاڪم دوره عالي مرتبت و عالي جاه فرمانروائي سنڌ تاجدار عمرڪوٽ سلطان عمر سومره دوئم دربار عام ۾ رونق افروز ٿي رهيا آهن. باادب باملاحظه هوشيار. اسين ان مقدمي کي ديوان خاص ۾ ٻڌڻ چاهيون ٿا. جيئن اوهان جو حڪم عاليجاه. سلطان عمر سومرو زنده باد سلطان عمر سومرو زنده باد سلطان عمر سومرو زنده باد. توهان فڪر نه ڪريو، عمر بادشاهه انسان نه پر فرشتو آهي. هلو سائين هلو. آداب شاهي جي هن وقت ضرورت ناهي سردار، ويهي رهو. مون توهان کي انهي لاء گهرايو آهي ته توهان جي زندگي جي سڪل کيتيء تي شاهي مهربانين جا بادل برسائي ان کي سرسبز ڪري ڇڏيان. مهرباني عاليجاه. توهان کي منهنجي هيء تجويز پسند آهي سردار؟ مرڻ واري کي زندگي، انڌي کي اکيون ۽ فقير کي دولت ملي وڃي ته ڪير نه پسند ڪندو حضور؟ منهنجي مرضي آهي ته تنهنجي ڇوڪري جي شادي هڪ دولتمند امير سان ڪريان، جيئن هو تمام زندگي عيش و آرام جي هندورن ۾ لڏندي رهي. حضور اسين خانه بدوش ته جهوپڙين ۾ رهندا آهيون، ٻڪريون چاري زندگي گذاريندا آهيون. ان جا ٿلها ڪپڙا پائي بيابانن ۾ اگهاڙين پيرين گهمندا آهيون. انهيء ڪري منهنجي ڌيء ماروي محلاتن ۾ ڪيئن رهي سگهندي؟ سردار، قدرت ماروي کي سادي زندگي بسر ڪرڻ لاء نه، محلن جي راڻي بڻجڻ لاء پيدا ڪيو آهي. فڪر نه ڪريو، اهو رشتو منظور ڪريو. هر امير ۽ غريب جي دل تي اوهان جي محبت جو سڪو ڄميل آهي. اهڙيء طرح اسان غريبن وٽ به فقط هڪ زبان آهي، جنهن جي پابنديء لاء اسين به پنهنجي قوم ۾ عزت جا مالڪ ۽ قول جا ڌڻي چوائيندا آهيون. پر جي مان لالچ ۾ اچي دولت جي قينچيء سان پنهنجي زبان ڪترايان ته پوء منهنجي خاندان جي عزت خاڪ ۾ ملي ويندي. منهنجو قبيلو ڪنهن جي اڳيان ڪنڌ مٿي کڻي ڳالهائڻ جي قابل نه رهندو. انهيء هوندي به حضور جن جيڪو حڪم ڏيندا، مان ان کي بجا آڻڻ لاء هر طرح حاضر آهيان. توهين هت اڃا ڪيستائين رهندا؟ بس برسات جي موسم ايندي ئي اسين پنهنجي وطن ملير هليا وينداسين. منهنجي خيال ۾ اڄ ئي هتان روانا ٿي وڃو. هتان جلدي وڃڻ ۾ جيڪو به توهان جو نقصان ٿيندو، سو مان ڀري ڏيندس. چئو، ڪيترا روپيا وٺڻ چاهين؟ عالم پناهه، مون کي روپيا نه، پر سڀاڻي سج لهڻ تائين اجازت ڏيڻ فرمايو. مان واعدو ٿو ڪريان ته سج لهندي ئي اسان جو قافلو هتان روانو ٿي ويندو. اي سج غروب ٿي وڃ، تنهنجي روشني نه گهرجي، تنهنجي روشني نه گهرجي. ان ماه رو بنا ڀي، ان ماه رو بنا ڀي، جلوه گري نه گهرجي، تنهنجي روشني نه گهرجي. اي سج نالا خدارا، تنهنجي روشني ٿي گهرجي. اي سج نالا خدارا، تنهنجي روشني ٿي گهرجي. ان دلربا جي صورت، ان دلربا جي صورت، ۽ دلبري ٿي گهرجي. اي سج نالا خدارا، تنهنجي روشني ٿي گهرجي، تنهنجي روشني ٿي گهرجي. اي سج نالا خدارا. قسمت جو سج ٿو چمڪي، ٻي روشني نه گهرجي. ख़ुदि इश्क़ आहे रहबर, ख़ुदि इश्क़ आहे रहबर, ॿी रहबरी न घुर्जे, तुंहिंजी रोशनी न घुर्जे। ऐं सिज ग़ुरूब थी वञ, उल्फ़त ॾिसां थो रोशन मां पंहिंजी ज़िंदगी में, दिलबर वठी वञा थो, दिलबर वठी वञा थो, अॼु उन जी रोशनी में, दिलबर वठी वञा थो। ऐं सिज ग़ुरूब थी वञ। लीजिए मां, जहिड़ी तरह नंढपण में रांदीका ॾिसी मुंहिंजी दिलि बेताब थींदी हुई, बिल्कुलु अहिड़ी तरह अॼु बि थी रही आहे। मुंहिंजनि इन्हनि बेताब ख़्वाहिशुनि मूंखे ज़िंदगी जे हिकु अहिड़े ऊंधाए वाटे ते आणे बीहारियो आहे, जंहिंजे हिकु तरफ़ त बादशाही फ़र्ज़ बजा आणण जो रस्तो आहे ऐं ॿिए तरफ़ तुंहिंजे उमिरि जे दिली उमंगुनि जी राह आहे। मूंखे कुझु बि नथो सुझे मां, हर तरफ़ ऊंधाई ऊंधाई आहे। मुंहिंजी प्यारी अम्मी, मूंखे आङुर खां वठी कंहिं हिकु रस्ते सां लॻाए छॾ। मुंहिंजा लाल, तख़्त नशीनीअ खां पोइ तूं उमिरि न, फ़क़ति हिकु बादशाह रहिजी वियो आहीं। लिकाई छो थी त हिन शाही ताज मूंखे पंहिंजे माउ जे साए खां बि महरूम करे छॾियो आहे। सच थो चवीं उमर, बादशाह बणिजी तूं हिकु माउ जे साए खां ज़रूरु महरूम थी वियो आहीं, पर जेकॾहिं इन्ही बादशाहीअ खे पंहिंजी रैयत जे ख़िज़मत जो ज़रियो बनाईंदे त रैयत जे सभिनी माउनि जो सायो तुंहिंजे मथां रहंदो। लेकिन अम्मा, मां फ़क़ति बादशाह न, तुंहिंजो उमर बि त आहियां। उमर बादशाह ख़्वाहिशात जे वाहकरुनि में वही फ़र्ज़ खे नथा भुलाए सघनि। तूं हाणे पंहिंजे लाइ न, रैयत जे लाइ ज़िंदा आहीं। उथ ऐं फ़र्ज़ शनास बादशाह बणिजी रैयत जे दुख दर्द जो इलाज कर। बयाबाननि ऐं कलराठनि इलाइक़नि में खूह खोटराए नहरूं खणाए त ग़रीब हारनि खे पेट भरे खाधो मिली सघे। अम्मा, मां बादशाह बणबुसि। बादशाह सूमरो त ज़िंदा रहंदो, पर उमर जो हिन वक़्तु ज़िंदगी जो आख़िरी साह खणी रहियो आहे, तंहिंखे ज़िंदा रखण वारो को बि नज़र नथो अचे, को बि नज़र नथो अचे। मुंहिंजा सुल्तान, मुंहिंजी सौ जानी कुर्बान। छा थियो? नाच गाने वारियूं घुरायां? नाच गाने वारियूं मां नाच कयां? हा, मां नाच कयां। आलमपना, नाचीज़ खे फ़क़ति ॿिनि ॻोठनि जो वॾेरो बनायो, पोइ ॾिसो तमाशो। ज़मीन आसमान जा तबक मिलायां, आसमान जा तारा तोड़ियां, तारे खे आसमान बनायां, पत्थर मां तेल कढियां। अरे बेवकूफ, मारवी जे पीके ना, ओके ए मारवी के की बि करे वठी अचो। वठी ईंदासीं ज़रूर। पाणी, थोरो पाणी। बचायो, बचायो, बचायो। बंद कर दरवाजो, बंद कर, बंद कर दरवाजो। मारवी आहे। हा साईं, केरु वठी आयो? आउं आंदो साईं। आंदो साईं। केरु? आउं आंदो के आउं आंदो? हा, मज़बूत पकड़ो, मान के ॿ चमाट मारींदोसि। ٻه ماين کي چونڊيو پئي اي ٽنگ پڪڙ الو بيوقوف بيوقوف مضبوط آهي مضبوط ۽ مار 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 مان چونڊيو وٺندس ۽ چونڊيو اي سنڀال ڀائي ان کي ٻه چونڊيون ان کي ٻه وٺي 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 هي مصيبت کي وٺو وٺو هن ماري جو. ماروي کي واپس ڪيو. اي سپاهي ان کي کوهه ۾ بند ڪيو. ها فڪر نه ڪريو سائين، اسين جي گهوڙن جي پٺيان ٻڌي ڇڏينداسين. اي ماڻهو ڏاڍا سٺا، مون ڇا ٿا ڏسو. هلو. منهنجي ٻچي جي ڇا حالت بڻائي ڇڏي اٿن. ماروئي، ماروئي، ماروئي. ڪيڏانهن ٿو وڃين پٽ؟ ماروئي. کنيائون کائر ڏي ساري حاج هيا لاهي لڏ لطيف چي او پرين ٿر ٿيا او ڇڏي گڻ ويا. ماروئڙا ملير ۾. مان ڪٿي آهيان؟ مون کي هتي ڪنهن آندو آهي ۽ هي ڪنهن جو گهر آهي؟ گهٻراء نه ادي، توکي سڀ معلوم ٿي ويندو. تون اطمينان واري جڳهه تي آهين. اچ، وهنجي ڪپڙا بدلاء. نه نه نه، منهنجي جسم تي منهنجي وطن جي خاڪ لڳل آهي. ان مان مون کي محبت جي بوء اچي رهي آهي. ڇاڪاڻ ته منهنجي اها خاڪ ڌوپجي ويندي. هاڻي هيء ڦاٽل لوئي ته لاهي ڇڏ، هي اوني ريشمي ڪپڙا ڍڪ، هي مخمل جي چادر پاء. خبردار، منهنجي لوئيء کي هٿ نه لائجين. مان هن لوئي کي انهن ريشمي ڪپڙن کان هزار درجا بهتر سمجهان ٿي. پروردگار، مون ٿر جي علائقي ملير ۾ اها لوئي پنهنجي پياري مارو جي هٿان پاتي آهي. تون ئي ان جي عزت کي برقرار رکجين ۽ منهنجي عصمت جي حفاظت ڪجين. چڱو ڀلا، هي خوشبودار تيل وجهي وار ته سنواري ڇڏ. مان چوٽي ڳنڍائڻ نه ٿي چاهيان. جڏهن منهنجي قسمت ۾ هي ڳنڍيون پئجي ويون آهن ته منهنجن انهن لٽن کي به منهنجل ئي رهڻ ڏيو. مان چاهيان ٿي ته انهي حالت ۾ وڃي پنهنجي ديس وارن سان ملان. چڱو ڀلا، جي هار سينگار نه ٿي ڪرين ته نه ڪر. هي قيمتي زيور ته پائي ڇڏ. کڻي وڃو هتان، هي قيمتي زيور نه آهن، منهنجي لاء نانگ ۽ وڇون آهن. مان هنن کي پائڻ ته ڇا پر هٿ به لائڻ نه ٿي چاهيان. مان هتان انهي سادي حالت ۾ وڃڻ گهران ٿي، جيئن منهنجا مارو ائين سمجهن ته هن ويچاريء کي فقط اسان جو ئي آسرو. توهين سڀ وڃو، مون کي غم جا لڙڪ وهائڻ ڏيو. توهين سڀ وڃو. نڪري وڃو، دفع ٿي وڃو، وڃو. بچايو، بچايو، بچايو منهنجا بادشاهه مون کي بچايو. الاء جي ڪير ڊاڪو مون کي پنهنجي قبيلي وارن کان جدا ڪري هتي کڻي آيو آهي. خدا جي واسطي مون کي پنهنجي پيء وٽ پهچايو. اوهان ته وڏا انصاف وارا بادشاهه آهيو، منهنجو به انصاف ڪريو. مون کي پنهنجي مارن سان ملايو. مارئي، توسان هرگز بي انصافي نه ٿيندي. مگر جيستائين تنهنجو انصاف نه ٿئي، تيستائين توکي هتي رهڻو پوندو مارئي. منهنجي دل پنهنجي عزيزن جي لاء تڙپي رهي آهي. مون تي رحم ڪريو، منهنجا بادشاهه، ۽ جلد منهنجو انصاف ڪريو. تنهنجن عزيزن جو قافلو روانو ٿي چڪو آهي مارئي. تنهن هوندي به مون انهن جي تلاش ۾ سپاهين کي موڪليو آهي. فڪر نه ڪر مارئي، تون بادشاهه جي حفاظت هيٺ هڪ شاهي مهمان جي حيثيت ۾ آهين. الاء جي منهنجي پيء جو منهنجي جدائي ۾ ڪهڙو حال هوندو. مان پنهنجي سڄي زندگي پنهنجي قبيلي وارن کان ڪڏهن به جدا نه رهي آهيان. اي انصاف پسند بادشاهه، مون کي جلد واپس ڪر، نه ته منهنجا ماڻهو منهنجي غم ۾ روئي روئي مري ويندا. قفس جي قيد مان نڪري او لاميان، قفس جي قيد مان نڪري پکي پنهنجي وطن ايندو، پکي پنهنجي وطن ايندو، جتي بلبل جو گل آهي، جتي بلبل جو گل آهي، اتي بنجي چمن ايندو، پکي پنهنجي وطن ايندو، قفس جي قيد مان نڪري پکي پنهنجي وطن ايندو، پکي پنهنجي وطن ايندو. جلائي آشيان منهنجو مليو سئي ياد ڇا توکي، مليو سئي ياد ڇا توکي، ڪڍان هڪ آهه دل مان پر، ڪڍان هڪ آهه دل مان پر، جلي تنهنجو چمن ايندو، پکي پنهنجي وطن ايندو، قفس جي قيد مان نڪري پکي پنهنجي وطن ايندو، پکي پنهنجي وطن ايندو. چمن اجڙيو ته ڇا ٿي پيو، نه آهي خوف زندان جو، نه آهي خوف زندان جو، خزان جي دور ۾ ڀي هر قدم، خزان جي دور ۾ ڀي هر قدم بنجي چمن ايندو، پکي پنهنجي وطن ايندو، قفس جي قيد مان نڪري پکي پنهنجي وطن ايندو، پکي پنهنجي وطن ايندو. درو ديوار زندان جا هو، درو ديوار زندان جا، روئن ٿا حال منهنجي تي، روئن ٿا حال منهنجي تي، هو مري ويندس مري ويندس لوئيءَ جو ملي مون کي ڪفن ايندو، پکي پنهنجي وطن ايندو، قفس جي قيد مان نڪري او لاميان، قفس جي قيد مان نڪري پکي پنهنجي وطن ايندو، پکي پنهنجي وطن ايندو، پکي پنهنجي وطن ايندو. محلين ماندي ماروئي ڏٺم منهن ملور، اڻڀا سڻڀا ڪري سونهن وڃايس سور، پيس لوهه لطيف چئي لٿس ڪوڏ ڪپور، چت جنن جا چور سي مکي مرڪ نه ڪنديون. هلو يار هلو، شام ٿي ٿئي، بادشاهه جو سالگرهه آهي، عيد به آهي، ڏيئا ٻارڻا آهن، ٻيو به ڪم ڪار ڪرڻو آهي، هلو هلو. ماروي، هڪ مدت کان پوء تنهنجي هن اداس چهري تي خوشيء جي جهلڪ ڏسي مون کي ڏاڍي خوشي ٿي آهي. جي، مان ته. گهٻراء نه ماروي، دولت جي بهار ڏسي هر اداس دل جي مکڙي خوشيء وچان ٽڙي گل بنجي پوندي آهي. ته ائين چئو، دولت ۾ جادو جو اثر آهي، جا غم کي خوشيء سان ۽ ڳوڙهن کي کل خوشي ۾ بدلي ڇڏيندي آهي. جيڪڏهن تو وٽ دولت هجي ته تون زندگيء جون سڀ خوشيون خريد ڪري سگهين ٿي ماروي. ته ڇا منهنجا مارو به مون کي ملي ويندا؟ ضرور. هن ۾ اهو جادو آهي جو تون اڃا سوچين به نه ته ڪم اڳ ۾ ئي ٿي وڃي. مگر مون غريب ڇوڪري وٽ دولت ڪٿي آهي عاليجاه؟ مون ته فقط ان جو نالو ئي ٻڌو آهي. دولت کي ڏسڻ چاهين ٿي ماروي؟ ته مون سان گڏ هل، مان توکي ان جا ڪرشما ڏيکاريان. هي سون ۽ چانديء جون سرون تاريڪ زندگيء ۾ خوشيء جي چانڊاڻ ڦهلائي ڇڏينديون آهن. هي اشرفيون، جن جي چمڪ سان غريبن جي جهوپڙين ۾ عيش و عشرت جا چراغ جلڻ لڳندا آهن. هي هيرن ۽ موتين جا هار، جن کي ڏسندي ئي پريشاني هار مڃي ڪنارو ڪري ويندي آهي ماروي. ته ڇا هن ساري دولت جا اوهان اڪيلا ئي مالڪ آهيو؟ ها ماروي، خزاني جو مالڪ بادشاهه ئي هوندو آهي. هيتري ساري دولت اوهان ڪيئن پيدا ڪئي؟ اسين غريب ته رات ڏينهن محنت ڪندا آهيون، تڏهن به پيٽ ڀري کاڌو نه ملندو آهي. بيمار پئجي وڃون ته دوا لاء پئسو نه هوندو آهي. مري وڃون ته ڪفن به قرض جي پئسن سان نصيب ٿيندو آهي. اوهان اهڙي ڪهڙي محنت ڪندا آهيو جو دولت جا انبار جمع ڪيو اٿئو؟ هن راز کي سمجهي تون ڇا ڪندين ماروي؟ بس ايترو سمجهه ته هن سڀ ڪجهه هوندي به مون کي روحاني خوشي نصيب ناهي. اگر تون منهنجي ٿي وڃين ته پوء مون کي دنيا ۾ ڪنهن به شيء جي محتاجي نه رهندي. مون اوهان جي ڳالهه نه سمجهي آهي. محبت مون کي ديوانو بنائي ڇڏيو آهي ماروي. دل جو آرام، اکين جي ننڊ، چپن جي مرڪ سڀ مون کان کسجي ويون آهن. مون کي پنهنجو بناء ماروي. خاموش ڇو آهين؟ جواب ڇو نٿي ڏين؟ چؤ، ڇا سوچي رهي آهين ماروي؟ سوچي رهي آهيان ته اوهان جن ڳالهين جو جواب ڪهڙن لفظن ۾ ڏيان. پر اوهان جي منهنجي وچ ۾ هن وقت جيڪو شيطان اچي بيٺو آهي، هن کي ڪهڙا لفظ چئي ڀڄايان؟ سچ ٿو چوان ماروي، مان توکي دل سان چاهيان ٿو. مان سمجهي ويس. دولت جا سبز باغ ڏيکاري مون کي نيڪيء جي راهه تان هٽايو وڃي ٿو. اوهين اهو ئي چاهيو ٿا نه؟ هن لوئي جي دامن ۾ بدي جا ٽانڊا ڀري نيڪيء جي گلن کي ساڙي ڇڏيان. انهن سون ۽ چاندين جي سرن سان پنهنجي عزت جي قبر بنايان. ڇا اوهين اهو ئي چاهيو ٿا نه؟ نه ماروي، مان هي ساري دولت تو تان قربان ڪرڻ چاهيان ٿو. اها ئي دولت مون تان قربان ڪرڻ چاهيو ٿا نه، جنهن جي ان سونن سرن جي هيٺان منهنجي ڪيتريون ڪنوارن ڀينرن جي عصمتن جا لاش دفن ٿيا هوندا. اها ئي اشرفي مون تان قربان ڪرڻ چاهيو ٿا نه، جو غريبن جو خون چوسي چوسي تيار ڪيون ويون آهن. اها ئي اها جواهرات مون تان قربان ڪرڻ چاهيو ٿا نه، جنهن کي حاصل ڪرڻ لاء هزارون گهرن جون خوشيون برباد ڪيون ويون آهن. ماروي، منهنجو دامن هميشه ظلم ۽ ستم جي بدنما داغن کان پاڪ رهيو آهي. ڇو نه، ڇو نه، مان ڪڏهن چوان ٿي ته اوهان ڪنهن تي ظلم ستم ڪيو؟ ڇا هي اوهان جو رحم و ڪرم نه آهي جو هڪ غريب ڇوڪريء کي حفاظت جو يقين ڏياري، مهمان بنائي، دولت جي لالچ ڏئي پنهنجي خواهشات جو شڪار بنائڻ جي ڪوشش ڪرڻ؟ اگر هينئر به مان هن کي انصاف نه چوان ته ڇا هيء منهنجي هٺ ڌرمي نه چئبي؟ اگر مان سمجهان هي شاهي محل انهي لاء تيار ڪيو ويو آهي ته ان ۾ بي گناهن جو خون وهايو وڃي ۽ ڪنهن کي نظر نه اچي. اگر مان سمجهان ته هن جون ديوارون انهي ڪري بلند ڪيون ويون آهن جيئن بي ڪسن جي چيخ پڪار ڪنهن جي ڪنن تائين نه پهچي سگهي. اگر مان سمجهان ته هن خوبصورت جهنم. ماروي! ته مون کان وڌيڪ پاڳل ٻيو ڪير ٿي سگهي ٿو؟ ماروي! منهنجي دل تي اوهان جي رعب شاهي ۽ انصاف سڪو ڄمائي ڇڏيو آهي. عاليجاهه! ماروي! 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 اچي عمر ڪوٽ ۾ هو متان ڪندس ڪان پريت هو پکن جي پريت ماڙين سين مٽيان. معاف ڪجي مارئي، مون ئي توکي هتي زبردستي آندو آهي، ليڪن اها خطا منهنجي نه، منهنجي دل جي آهي، جنهن محبت جي هٿان مون کي مجبور ٿي بادشاهه مان لٽيرو بنايو مارئي. تعجب آ، عمر بادشاهه دل جي چوڻ تي ڌاڙيل بنجي ويو. انصاف جي تلوار کڻڻ وارو هٿ ظلم جون لپاٽون هڻڻ لڳيو. حڪومت کان بلند رهڻ وارو سر غربت جي پيرن تي پنهنجو مٿو رڳڙڻ لڳو. هرگز نه، هيء سڀ ڪوڙ آهي. اگر ائين هجي ها ته تخت و تاج جون چوڙيون لڏي وڃن ها، شاهي محل جون ديواريون ڪري پون ها ۽ قانون جي ڪتابن ۾ آگ لڳل نظر اچي ها. ماروي، محبت مون کي ديوانو بنائي ڇڏيو آهي ماروي. تون منهنجي زندگي بنجي چڪي آهين. مان توکي ڇڏي هرگز زنده نه رهي سگهندس ماروي. مون تي رحم ڪر، مون کي پنهنجو بناء. ڇو؟ ڇو اوهين هڪ غريب ڇوڪريء کان رحم جي خيرات گهري رهيا آهيو عاليجاهه؟ اوهان وٽ ته تخت و تاج آهي، حڪومت آهي، طاقت آهي، خزانو آهي، جنهن سان زندگي جون سڀ شيون خريد ڪري سگهجن ٿيون. پنهنجي درد جي دوا به خريد ڪريو نه. ماروي، شرمندو نه ڪر ماروي. اڄ مان توکي هي چوڻ آيو آهيان ته جي توکي تخت ۽ تاج پسند ناهن، مال ۽ دولت جي پرواهه ناهي، شاهي محل کان نفرت آهي ته مان تنهنجي خاطر سڀ ڪجهه ڇڏڻ لاء تيار آهيان ۽ تنهنجي خوشيء لاء خانه بدوش بنجي زندگي گذاريندس ماروي. محبت کي بدنام ڪرڻ جي ڪوشش نه ڪريو عاليجاهه. محبت سون ۽ چاندي جون سرون نه آهن، جنهن سان اوهان پنهنجي جهولي ڀري وٺندا. شاهي محل نه آهي، جنهن تي فوج جي ذريعي زبردستي قبضو ڄمائي وٺندا. محبت اها مقدس امانت آهي، جا نه ڪنهن قيمت تي خريد ڪري سگهجي ٿي ۽ نه ان کي چور ڊاڪو بنجي لٽي سگهجي ٿو. اوهين دروازو بند ڪري هي سمجهي رهيا آهيو ته مون هن کي قيدي بنايو آهي، ليڪن اها اوهان جي ڀل آهي. ڏسي وٺجو، هڪ ڏينهن اهو به ايندو جو منهنجو خدا منهنجي نيڪي ۽ سچائي جي لاء هي هڪ دروازو ته ڇا، سوين دروازا کولي ڇڏيندو. مان ڇوٽڪارو حاصل ڪندس ۽ اوهين هٿ واٽيندا رهجي ويندا. مارئي منهنجي دل ۽ دماغ تي ڇانئجي چڪي آهي مان. اگر هو منهنجي شريڪ حيات نه بنجي سگهي. ته مان هڪ زنده لاش بنجي رهجي ويندس. اهڙي حالت ۾ حڪومت جا فرض بجا آڻي نه سگهندس ۽ تاريخ ۾ هڪ نااهل بادشاهه جي نالي سان ياد ڪيو ويندس. عمر، ڪٿي سومرن جي خاندان جو نالو بدنام نه ٿئي، انصاف جو دامن هٿ مان نه نڪري. هن محبت ڀريل شاديء کي دنيا وارا ظلم جو افسانو سمجهي ياد نه ڪن. ته پوء اوهين ڇا ٿا چاهيو امي؟ مارئيء جي والدين جي رضامنديء کان سواء هيء شادي قانون جي بي عزتي آهي پٽ. مارئيء جي پيء سردار پاتڻي کي حاضر ڪيو وڃي. او مليران مارو پکي ڪيهي آيو وريا وهارو او هڻو سڀ هيئن ٿيا. عالي جاه، مارئي جو پيء اچي ويو آهي. حڪم هجي ته خذمت ۾ حاضر ڪيو وڃي. هن کي منهنجي والده وٽ وٺي وڃو. هوء عمر جي دل جي ڪيفيت کي چڱيء طرح ڄاڻي ٿي. شايد هن جي چوڻ تي هو رضامند ٿي وڃي. جيئن ارشاد عالي. شاهين جو پرواز جڏهن بي انتها بلندي تي پهچڻ کان پوء ٿڪجي چور چور ٿي پوندو آهي مارئي، ته هن کي آسمان تي ساهه کڻڻ جي لاء ڪا به جڳهه نه ملندي آهي. تڏهن هن کي نهايت تيز رفتاري سان پستيء ڏانهن واپس ورڻو پوندو آهي مارئي. انهيء ڪري مان توکي مشورو ٿو ڏيان مارئي، ته تون پنهنجي ضد کي ايتري قدر بلند نه ڪر، متان هو توکي پستيء ڏانهن واپس اڇلائي ڇڏي. اوهين مون کي سمجهڻ ۾ غلطي ڪري رهيا آهيو عاليجاه. مان شاهين وانگر شڪار جي لالچ ۾ بلندي تي پرواز نه ڪري رهي آهيان. مان ته چڪور بڻجي پنهنجي چڻ جي خاطر بلندي تي پرواز ڪري رهي آهيان ۽ جنهن وقت منهنجو پرواز ٿڪجي پوندو، تنهن وقت مان شاهين وانگر پٿرن جي ڇپن تي ٿڪ ڀڃڻ جي جاء تلاش نه ڪندس، بلڪه منهنجي پستي به پاڻ ئي مون کي پنهنجي چنڊ ڏانهن واپس آڻيندي. مان، جي منهنجي محبت سچي آهي ته هوء توکي هڪ نه هڪ ڏينهن ضرور منهنجو بنائيندي مارئي. مون هينئر فيصلو ڪيو آهي ته مان توسان ضرور شادي ڪندس. انهيء ڪري مان توکي هيء خوشخبري ڏيڻ آيو آهيان ته هن وقت منهنجي ماء تنهنجي والد کي منهنجي شادي جو پيغام ڏيئي رهي آهي. منهنجي والد کي؟ ڇا هو هتي آيو آهي؟ ها، مون کي اميد آهي ته هو انهيء رشتي کي ضرور منظور ڪندو. منظور ڪندو؟ منظور ڪندو؟ منظور ڪندو. انهي ڪري عمر سومرا منهنجو بيڪس پيء مجبور ٿي ڪري منهنجي شادي ضرور منظور ڪندو. مارئي، تنهنجي پيء جي منظور ڪرڻ بعد تنهنجو ڪهڙو جواب رهندو مارئي؟ شريف ڇوڪريون والدين جي رضامندي تي پنهنجو سر جهڪائينديون آهن. مان به انهن جي مرضيء تي قربان ٿي ويندس. ته ڇا تون منهنجي شريڪ زندگي بنجڻ پسند ڪندين مارئي؟ مان ڪنوار بڻبس، هٿن تي ميندي لڳائيندس، سهاڳ جي سينڌ ڪڍندس، هيرن جا هار، سون چاندي جا زيور پائي، موتين جو سيرو پائيندس، بڻجي سنوارجي ڪجائي ۾ سوار ٿيندس. پوء شاهي شان شوڪت سان منهنجي ڄڃ اوهان جي محل ۾ ايندي، محل ۾ ايندي. ان وقت منهنجي والدين جو مون تي ڪو به حق ڪو نه رهندو. منهنجا مالڪ اوهين ۽ فقط اوهين هوندا. پر مڃجان نه. تن جا، هن زنده جسم جا نه، فقط مرده لاش جا. منهنجي لاش کي پنهنجي خوشين جو حصيدار بنائجو. پنهنجي خزاني کي مٿس قربان ڪجو. پنهنجو تخت و تاج ان جي قدمن ۾ آڻي رکجو. ٻڌي ورتو منهنجو جواب. اگر منهنجي والد انڪار ڪيو ته پوء اوهان جو ڪهڙو جواب هوندو؟ هو ڪڏهن به انڪار نٿو ڪري سگهي ماروي. انڪار نٿو ڪري سگهي؟ بادشاهه سومرا، اگر اوهان اسان غريبن جي غيرت جو امتحان ئي وٺڻ چاهيو ٿا ته ان کي ذرا منهنجي روبرو ته آڻيو، کيس منهنجو هي حال ته ڏيکاريو، پوء ڏسو هو ڪيئن انڪار نٿو ڪري سگهي. اي عمر سومرا، جڏهن هو پنهنجي لاڏلي کي ڏسندا ته هن پنهنجي عصمت جي دامن تي داغ لڳائڻ نه ڏنو آهي، خاندان جي عزت قائم رکڻ جي لاء وارن ۾ تيل نه وڌو آهي، ڦاٽل ڪپڙا نه بدلايا آهن، محبت جي نشاني لوئي کي پنهنجي جسم کان جدا نه ڪيو آهي ته پوء هو سمجهندا ته هن ويچاريء کي فقط اسان جو ئي آسرو. پوء هو ڪڏهن پنهنجي زبان نه بدلائيندا. هو پنهنجي عزت قائم رکڻ جي لاء خود مري ويندا، ليڪن اوهان جي دولت جي سونهري ڦندن سان منهنجي ارمانن کي ڦاسي نه ڏيندا. هو اوهان جي خزاني کي ٺڪرائي تخت و تاج کي نفرت سان ٺوڪر هڻي مون کي پنهنجي ڪليجي سان لڳائيندا. ته ڇا پنهنجي پيء جي رضامنديء کان پوء به تون منهنجي نه ٿي سگهندين ماروي؟ هرگز نه، ماروي پنهنجي جيئري ڪنهن غير جي ٿي نه ٿي سگهي. ته مان پنهنجي ارمان جو خون ٿيڻ ڏيندس ماروي. اگر اوهان وٽ منهنجي جگر چاڪ ڪرڻ لاء ڪو به هٿيار ڪونهي ته منهنجو هي خنجر وٺو ۽ شوق سان مون ناڪام محبت جو گلو ڪاٽي ڇڏيو. چڱي طرح سوچي وٺ ماروي. مون سوچيو آهي. مان آخري ڀيرو پڇان ٿو، چئو، توکي منهنجو ٿيڻ منظور آهي يا نه ماروي؟ نه، نه، نه. ماروي! ترسو عالي جا، هي شادي ٿي نٿي سگهي. ڪير روڪي سگهي ٿو مون کي؟ رسم و رواج. ان جي مون کي پرواهه ناهي. قانون. منهنجي مٺ ۾ آهي. مذهب. ان کان اجازت وٺندس. ناممڪن. مذهب توکي ڪڏهن اجازت نه ڏيئي سگهندو ٻچا. ڇو؟ ڇو ته مارئي تنهنجي ٿڃ شريڪ ڀيڻ آهي. هرگز نه. هي سڀ فريب آهي، دوکو آهي. عمر! عمر، مون کي قسم آهي تنهنجي هن جذبي جو، جو مون کي تنهنجي حقيقي ماء سمجهي ٿو. حالانڪه مان تنهنجي ادنيٰ دائي آهيان. بابا! پٽ، منهنجا ٻچا. عمر، جهڙي طرح تنهنجي ماء جي وفات تي مان تو کي پنهنجو کير پياري نپايو هو، تهڙي طرح مارئي جي ماء جي وفات تي مان هن کي پنهنجو کير پياري پاليو هو. هي مارئي جو پيء آهي، جو مون کي هن ڇوڪريء جي کير پيارڻ لاء وٺي ويو هو. منهنجي هن رشتي جي ڪري مارئي تنهنجي ٿڃ شريڪ ڀيڻ آهي. او خدا! مون هي ڇا ٻڌو؟ جيجي اما، چڱو ٿيو جو اوهان عين وقت تي اچي مون کي هن گناهه عظيم کان بچائي ورتو. مارئي! مون تو تي ڏاڍو ظلم ڪيو آهي ماروي. گنهگار نه ڪريو عالي جا. اوهان جو ڪو ڏوهه ڪونهي. آخر ماء جي ٿڃ ۾ ڪا ته ڪشش هئڻ گهرجي. اوهان فرشتا ته نه هئا جو ان ڪشش جي اصليت کي سمجهو ها. غلطي هميشه انسان کان ئي ٿيندي آهي. عالي جا، هاڻي ماروي کي وٺي وڃڻ جي اجازت ڏيڻ فرمايو، ڇو ته سڄي قبيلي جون اکيون ان کي ڏسڻ لاء بيتاب آهن. ماروي منهنجي گهر مان ئي ڪنوار بنجي ويندي. مون ئي ٻن محبت ڀرين دلين کي جدا ڪيو هو. مان ئي انهن ٻن جي شاديء جو فرض ادا ڪندس. مگر کيت جي ته ڪا به خبر ڪانهي. الائجي هو ويچارو ڪٿي هوندو؟ ڪٿي به هجي، ان کي تلاش ڪيو ويندو. سردار کي جيتري دولت کپي، شاهي خزاني مان ڏني وڃي، جيئن هو شان ۽ شوڪت سان مارئيء جي ڄڃ وٺي اچي. ڇا مان عمر بادشاهه ماروي جهڙي معمولي ڇوڪري سان شادي ڪندو؟ توبه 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 عمر بادشاهه ماروي سان ڪيئن شادي ڪندو؟ هو ته هن جي ڀيڻ ثابت ٿي آ. ڀيڻ؟ بادشاهه جي ڀيڻ؟ ها، ۽ عمر بادشاهه پنهنجي هٿن سان ماروي جي شادي کيت سان ڪرائي رهيو آهي. ۽ اڄ هن جي ڄڃ به اچي ويندي. ڄڃ به اچي ويندي. ڄڃ نه آئي. اڄ ته شادي جو مبارڪ ڏينهن آهي. مان ويهان؟ مان ويهان؟ تعجب آهي کيت به نه آيو آهي. کيت به نه آيو آهي. سپاهي ان کي تلاش ڪرڻ لاء ويا آهن. ۽ ڪير ويا آهن؟ سپاهي. ڪير ويا آهن؟ سپاهي. سپاهي. نه. ها. ته بادشاهه جي ڀيڻ تون کيس سان محبت ڪرين ٿي؟ چئو ها. ها. هي ئي بادشاهه جي ڀيڻ تون کيس سان ملڻ چاهين ٿي؟ چئو ها. ها. تان منهنجو خيال آهي ته خود کيت جي تلاش ۾ وڃ، نه ته سڄي زندگي پڇتائيندينء. مان چوان ٿو سڄي زندگي پڇتائيندينء، سڄي زندگي پڇتائيندينء. مگر مان اڪيلي ڪيئن ويندس؟ اڙي ڪير بيوقوف چوي ٿو تون اڪيلي وڃ؟ مان توسان ساڻ آهيان، تنهنجو غلام، تنهنجو خادم، تنهنجو نوڪر، تنهنجو، تنهنجو، تنهنجو نوڪر. ته مان ڀاء عمر کان پڇان؟ آها! ڀاء عمر کان پڇ. ڀاء عمر کان پڇ ڏاڍي عقل جي ڳالهه ڪئي اٿئي. اري چري، عزت ان ۾ آهي، اگر کيت کي تو پاڻ تلاش ڪيو ته ان جي نظرن ۾ تو جو درجو ڪيڏو بلند ٿيندو، ڪيڏو بلند ٿيندو. تون پاڻ ويچار ڪر. نه نه، ان جي نظرن ۾ تو جو درجو ڪيڏو بلند ٿيندو. تنهنجي فائدي جي ڳالهه آهي. منجهين ته مڃ، نه منجهين ته تنهنجي مرضي. مان ته ويان ٿو. مان ويان ٿو. نه نه، مان به هلندس. هلندس؟ ڀاء عمر کان پڇ. نه نه، مان به هلندس. پڇ پڇ ڀاء عمر کان. نه، هلندينء؟ هلندينء؟ هلندي. ها ها. هينئر ڪيڏانهن هلون؟ ڪيڏانهن هلون؟ ڪيڏانهن هلڻ جي ضرورت نه آهي. منزل اچي وئي آهي. ها. مون کي ڏاڍي پياس لڳي آهي. پياس ته هن کي به لڳي آهي. پياس مون کي به لڳي آهي. پر ڪو فڪر نه آهي. مان تنهنجي پياس ۽ ۽ اي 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 ائين لاهي ڇڏيندس. ها ها. ڇا مطلب؟ تون مون کي کيت سان نه ملائيندين؟ کيت سان نه ملائيندين؟ کيت سان نه ملائڻو هجي ها ته توکي هتي وٺي ڇو اچان ها؟ هيڏو وڏو ريگستان جنهن ۾ پکي پر نٿو ماري. اري چري ماروي بادشاهه جي ڀيڻ. منهنجو ته خيال آهي کيت مري ويو هوندو. ها ها سڏ ڪر سڏ ڪر مان ئي سڏ ڪيان ٿو. اي کيتڙي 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 کيتڙي. جواب نٿو اچي ماروي. مون کي ڏاڍي پياس لڳي آهي. پياس؟ پياس ته مون کي به لڳي آهي. توکي به لڳي آهي. ٿوري دير جا مهمان آهيون. ٿوري دير ۾ ماروي ٻئي مري وينداسون. منهنجي ڳالهه ٻڌ ماروي، کيت کي وساري ڇڏ. کيت جو خيال ڇڏي ڏي. ماروي، سڀ کان اڳ ۾ مون توسان محبت ڪئي. تنهنجي پيء کي شادي لاء چيو، پر هن مون کي ڪن کان جهلي ٻاهر ڪڍي ڇڏيو. پوءِ توکي حاصل ڪرڻ لاءِ مون عمر بادشاهه جو سهارو ورتو، عمر بادشاهه جو. پر هو به تنهنجي هن معصوم صورت تي فريفته ٿي پيو. وري به الله جو شڪر آهي جو تون بادشاهه جي ڀيڻ ثابت ٿئين. هي بادشاهه جي ڀيڻ، بادشاهه جي ڀيڻ، توسان شادي ڪرڻ جو فقط مون کي ئي حق آهي، مون کي ئي حق آهي. ماروي، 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 ٿوري دير جا مهمان آهيون. مان به مري ويندس، تون به مري ويندين. ماروي، مون کي پئي، ماروي، نه، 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 مون کي معاف ڪر، مون کي معاف ڪر، مون کي ڇا ٿيو، مون کي ڇا ٿيو؟ اري، اري، ماروي، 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 تون منهنجي ڀيڻ آهين، ماروي، مون تي رحم ڪر، ماروي، ماروي، مون کي ماروي، پاڻي، پاڻي، سرڪار ماروي محل ۾ ڪانهي، ڪو هن کي برغلائي ٻاهر وٺي ويو آهي. ڪير وٺي ويو آهي؟ طاقت ختم ٿي رهي آهي. ٿورو پاڻي. پاڻي؟ شاهي محل ۾ ته شربت جا دريا وهن ٿا. هتي کوهه جي ڦڪي پاڻي سان تو جي پياس ڪيئن اجهامي سگهندي؟ کيت، هي طعنن جو وقت نه آهي. مان پياس جي ڪري مري رهي آهيان. ٿورو پاڻي. روئي رهي آهين؟ رو. مون به خون جا گهڻا لڙڪ وهايا آهن، پر اهي غريب جا لڙڪ هئا، تنهن ڪري ڪنهن به انهن جي پرواهه نه ڪئي. ليڪن هي هڪ ملڪه جا لڙڪ آهن، تنهن ڪري مان انهن جي پرواهه ضرور ڪندس. وٺ هي هنداڻو ۽ هن ساپڪي جي پياس اجهائي. تو مون کي هي خالي هنداڻو ڏئي طعنو ڏنو آهي ته مان پنهنجي عظمت. گنواءِ چڪيا آهيو. فريب جي پتلي، هي ڪن تنهنجي ڪرتوتن جي ڪهاڻي سڻي چڪا آهن. بي ايمان، تو دولت کي پنهنجو ايمان سمجهي محبت جي گلي تي ڇري ڦيرائي. بي عزت، تو عورت جي عزت خاڪ ۾ ملائي. بدڪار، تو دولت جي لاء پنهنجي عصمت به گنوائي ڇڏي. توکي دوکو ٿيو آهي، مارئي بي گناهه. ڇو علي جا، ترڪش ۾ ڪو تير باقي رهجي ويو آهي ڇا، جنهن سان منهنجي زخمي جگر کي نشانو بنائڻ چاهيو ٿا؟ گذريل ڳالهيون وساري ڇڏ کيت، مان توکي هينئر وٺڻ آيو آهيان. هل، گهوٽ بنجي مارئي سان شادي ڪر. ته ڇا اوهان مارئي سان شادي نه ڪئي آهي؟ نه، ان جي سهري جا گل محل ۾ تنهنجو انتظار ڪري رهيا آهن. پاڻ. بند ڪريو شرنايو، بند ڪريو شرنايو. علي جا، ڇا اوهان، ڇا هي تتل ريگستان ۽ ڇا اوهان جو هيئن بيهڻ؟ خدارا اسان کي هن راز کان آگاهه ڪريو. سردار، اهو راز توهان کي از خود معلوم ٿي ويندو. مارئي پياس وچان تڙپي رهي آهي. پهرين ان جي پاڻيء جو بندوبست ڪريو. حاضر منهنجا آقا. هي ڪير آهي؟ الاجي ڏسو ڪير آهي؟ ڀونگ آهي. ها ها پاڻي کوڙ. پي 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 پاڻي پي پي پي. پاڻي پي. مان نه پيندس، مان نه پيندس. نه ماروي پيندي، ماروي پياسي آهي، ماروي پيندي. ڏيو مون کي مسڪ ڏيو، مون کي مسڪ ڏيو، مون کي مسڪ ڏيو. اڳ ۾ پاڻي، پاڻي. ماري، ماري، ماري. ها پاڻي، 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 پاڻي. ها، پنهنجي قبيلي جي رسم و رواج مطابق اي ماروي کي باهه تي هلايو. جي پاڪ دامن نه هوندي ٻري ڪوئلو ٿي ويندي. ڇا چئو ٿا؟ نه نه خيال ڪهڙا خيال اهي؟ نه نه اڳ غريب پرور انصاف آهي. ها مان چوان ٿو اي کيت چوان ٿو اري مان چوان ٿو ماروي پاڪ دامن آهي. اي منهنجا پاڪ پرور.